مجموعة تبادل المعلومات التقنية. إذا أعجبكم الفيديو يمكنكم الضغط على الإعجاب مع كتابة التعليق أو التعقيب. كما يمكنكم الاشتراك بالضغط على الجرس ليصلكم الجديد. السلام عليكم إخواني أخواتي، أهلا بكم أينما كنتم وأينما تواجدتم. معكم أخوكم حسام من المغرب. اليوم سوف أشرح لكم كلافيي برايل الموجود على جوجل بلاي في الهاتف أندرويد. هذه الكلافي زوينة بصراحة. إذن بدون إطالة نذهب إلى الشرح. ندخل عفوا عفوا ندخل أبلي. Minuit 38. Minuit 41. Météo. Localisation appli. Appuyez 2 fois pour أبلي. Internet. 5. Nouveau. Appli. Écran application. Page 4. Sur 4. هذه أبلي. Recherche. Swift Braille. GT. Swift Braille. سويفت برايل هي هذه. 2 fois et maintenir enfoncé pour appuyer de manière prolongée. هي هذه سويفت برايل. نديرو كاركتير نشوفو كيفاش كتكتب. Caractère. S majuscule. اس W. دبليو اي India. F. اف T. تي Tango. B majuscule. بي R. ار Roméo. A. ا Alpha. I. اي L. ال L. ال دوزال يعني او. Echo. Par défaut. كي كتكتب سويفت برايل ندخلو ليها نكتشفوا شنو فيها. سويفت برايل يظهر لنا التطبيق بهذا الشكل هذا. OH non. Swift Braille. OH non. 1. Activé. 1 اكتيفي 1 فوالا حتى نسمعو 1 اكتيفي 1 نكليكيو دو كليك. Gestion des claviers. Clavier sans swing. Français. FR. العربية. Cocher. Bouton. Désactivé. هذه Dans le عندنا liste. كوشي. Saisie vocale Google. Automatique. Cocher. Bouton. سيزي فوكال جوجل Appuyez 2 fois كوشي. pour Swift Braille. Clavier Swift Braille. Cocher. Bouton. تا هذه كوشي. Appuyez 2 fois pour activer. عندي انا كوشي مكوشيها. لما تصيبوها نتوما نون كوشي فاش غتدخلوا لهاد ان اكتيفي غتصيبوها نون كوشي غتكوشيوها من بعد ما تانستاليوها من جوجل بلاي. غتصيبوها من ندخلوا الان اكتيفي غتلقاو نون كوشي غتكوشيوها. اذا نديرو غوتور 2. Définir par défaut. 2 Définir par défaut. ديفينير باغ Appuyez 2 ديفو fois pour activer. دوبل كليك 3 Cocher. Case d'option. Clavier sans swing. Dans la كلافي liste. سامسونج كتعطينا Non coché. Case d'option. Clavier Swift Braille. Swift Braille. كلافي سويفت برايل Appuyez deux دونك fois pour كوشي activer. غادي نكوشيها باش تولي باغ ديفو. اذا 3. Personnalisé. 3 بيرسوناليزي 3 Appuyez 2 fois بيرسوناليزي pour activer. غنبركو ليها غدينا Paramètres Swift Braille. الاعدادات. Paramètres Swift Braille. Options supplémentaires. اوبسيون Bouton. سوبليمونتير Disposition des points. ديسبوزيسيون دي بوان ندخلو لها. Disposition des points. Options supplémentaires. اوبسيون سوبليمونتير كوسيون Le changement des points Braille peut changer les paramètres par défaut. ندخل لهادي. Mise en page de cellule Braille. Afficher les 6 points Braille comme ils sont représentés dans une cellule Braille. نشوفو هاد لي سي بوين كيفاش كيكونوا. ندخلو Disposition de ces plus de détails. بلي ديتيل. Disposition Perquin. Afficher les 6 points Braille sur une seule ligne et écrire que la machine Perquin fait.
Appui. هادي Disposition percan et Disposition percan. Afficher les 6 points braille sur une seule ligne et écrire que la machine perca fait. هادي Appuyez 2 fois pour activer. واحد اللعيبة بحال الماشين هذيك الطباعة في سطر واحد يعني تيبانو تقريبا. Disposition percan n'est pas sélectionnée. Bouton. ديفيزيسيون بيركان ني با سيليكسيوني انا Plus de غنخليها détails. بلو دي ديتاي. Deux dispositions horizontales. Afficher les 6 points braille en 2 lignes horizontalement en bas du clavier. هادي دو Appuyez 2 fois pour activer. دو لين يعني يطلعوا لينا في جوج سطورات كيما عندنا. Disposition de 2 rangées horizontales n'est pas sélectionnée. Bouton. هادي غنخليها ني با سيليكسيوني ندير غوتوك. Style des points. ستيل دي بوان ندخلو لها. Style des points. Option supplémentaire. Option supplémentaire. Couleur d'arrière-plan du point. كولور داغيير بلون دي بوان يعني الخلفية ديال لي كلافي. Changer la couleur d'arrière-plan شونجي du لا point braille. كولور دي بوان برايل. نشوفوا شنو فيها شنو هما لي كولور. Couleur d'arrière-plan du point. Couleur d'avant-plan du point. كولور دافون كولور داغيير. اغيير هو الوراء افون هو الامام. Changer la couleur d'avant-plan du point braille. شونجي لا كولور. Couleur d'avant-plan du point. Bouton. Rayon du point. ريون En mode portrait. اون مود بورتري. Liste déroulante. 114. هادي لي En mode ديرولون paysage. اون مود بيزاج يعني نقدروا نكتبوا بهم بجوج. ندير غوتور. Langue du clavier. لونغ دي كلافي هذه هي الاهم. ندخلوا لها Langue du clavier. نسمع Option supplémentaire. Caution. كوسيون. Changer actif méthode. Langue du clavier par défaut. لونغ دي كلافي باغ Liste ديفو. déroulante. Français. فرونسي هذا ديالها Appuyez 2 fois pour فرونسي. modifier. تقدروا نتوما ديروا الواجهه ديال لا لونغ ديال عفوا التطبيق بالعربيه فيها الفرنسيه والعربيه. كاين Méthode ثاني d'entrée active. ميثود دونتري اكتيف يعني اللغات ديال الكلافي اللي غادي نكتبوا بهم. Non كاينه coché. English. Case à لونجلي cocher. انا ملونكو Appuyez انا ما 2 fois pour مكوشياش. cocher. العربية. انا Case à مكوشي cocher. العربيه. Appuyez. Non coché. Espagnol. Case à cocher. اسبانيول انا Appuyez 2 fois pour ما cocher ou مكوشياش. décocher. Cocher. Français. Case à cocher. فرونسي مكوشيها يعني كاين هاد لي كاتر لونغ. هاد الربعة اللغات هما اللي كنتوفروا عليهم حاليا التطبيق ونتمنى في التحديث الاخر يكونوا لغات اكثر. المهم دير غوتور. Dimension du clavier. ديمونسيون دو كلافي ندخلو نشوفوا شنو هو. Dimension du option supplémentaire. Caution. كوسيون. La modification de ces paramètres va changer le rayon des points. هادي واحد الرسالة تقول لك va changer la rayon du point. Hauteur du clavier. Moteur du clavier En mode portrait. en mode portrait. Liste déroulante. كاينة en Son. mode portrait. En mode paysage. En mode paysage Liste كاينة déroulante. 100% تيري. Réinitialiser tous les paramètres. tous les paramètres non نخرجو نديرو غوتور. Son. الصون Appuyez 2 fois pour ضروري نريقلو هاد الصون. son. الصون Option supplémentaire. option Sans des points. supplémentaire sans des points. Liste déroulante. Sans tic. انا ندير سونتيك هي تجي في الكلافي كيجيو اصوات البيانو هي هادي. Cocher. Sans tic. لا Son do et mercredi. هادي سون دور Appuyez 2 fois pour cocher Imi. ou décocher. دو ريمي فا صول لا سي دو اللي كتعرفوا. المهم كتخدم غير بدو وغي ومي بجوج في الاسطول بجوج دو وغي ومي يعني اصوات ديال البيانو كما نعرفوا. اذا انا مدير Cocher. Sans tic. سونتيك تتسمع Appuyez طق deux fois pour طق. cocher احنا ou غنسمعوا في براتيك. Son do et mercredi. سون دور Appuyez ايمي 2 fois. Énonciation du numéro du point. énonciation Appuyez deux du fois numéro pour du cocher. point. نشوف هاد Son do et الانونسيون énonciation du numéro du point. هادي ما نكذبش Appuyez deux عليكم fois اش pour من cocher ou صوت dé- اش من صونيت. Aucun. اوكي يعني ما Appuyez deux كيتسمع fois pour لينا cocher ou décocher. حتى شي صونيت. اذا نديرو لا غوتور. Moteur de synthèse vocale. موتور دو سانتيز فوكال. Liste déroulant. Revenir. Réinitialiser. Cocher. Cocher. عفوا لحظة. Liste déroulante. Smart voice. ليست ديرولونت انا ندير سمارت فويس كيعطيوك Synthèse vocale Google. فاش كندخلو ليها كيعطيو Appuyez سانتيز deux فوكال fois pour جوجل. Acapella TTS. اكابيلا لانني Appuyez deux انا fois pour كنتوفر على اكابيلا عندي اكابيلا. Cocher. Smart voice. سمارت فويس انا مكوشي ليها سمارت فويس هي اللي مكوشي اكابيلا ما مكوشيهاش. مكوشي سمارت فويس واللي عنده شي حاجه اخرى يقدر يكوشيها. غير باش تكون في علمكم الاخوان الا كوشيتو حتى سانتيز فوكال جوجل مزيان لان العربيه ما كيقراهاش الناطق ديال سمارت فويس كيقراها واحد الناطق خاص كاين في الكلافيي اصليا مع الكلافيي. المهم نقدروا نكوشيو سانتيز فوكال جوجل
سامسونج الصراحة ما مطلعيناش نديرو لا غوتور. Paramètres généraux. بارامتر جينيرال ندخلو لها نشوفو واش فيها. Cocher. Activer l'entrée vocale. Case à cocher. لونطري فوكال الا بغينا نسجلو كيما كنشوفو في الكلافي د سامسونج كيقولك اونطري فوا هذيك ديال اونطري. Cocher. Utiliser TTS pour parler de retour chaque caractère et mot tapé. Case à cocher. utiliser Appuyez 2 fois TTS pour cocher ou décocher. ما فهمتش. Cocher. Lancer toujours les voix sauvegardées. هاد Cocher. utiliser Utiliser TTS pour parler de هي retour chaque caractère et mot tapé. Case à cocher. هاد Appuyez 2 الصوت. fois pour cocher ou décocher. مثلا سمارت فويس، عندنا سمارت فويس ما بغيناش يقول لنا اش من حرف طابينا، كتبنا باء، ولكن من الافضل نخليوها كوشي، لان الا كتبتي باء ما تعرفش واش كتبتي باء، ما غاديش يقول لك. Cocher. Lancez toujours les voix sauvegardées. Langue arabe. Case à cocher. هادي Appuyez 2 fois pour cocher لي ou décocher. فوا ديال لونغ عرب، هادو لي فوا ديال اللغه العربيه. اللغه العربيه هي فيها فوا. Cocher. Lire le texte saisi lorsque le clavier est masqué. Case à cocher. نعم ملي نماسكيو نسدو الكلافيي يقرا لنا التكست. Réinitialiser tous les paramètres. تو لي بارامتر. المهم نديرو نو نديرو غوتور، عفوا ندخلو البارامتر افونسي هي هادي. Options supplémentaires. عندنا Bouton. اوبسيون سوبليمونتير. Cocher. Activer les gestes. Case à اكتيفي cocher. لي جيست كوشينا. Cocher. Afficher les barres d'options. Case à cocher. افيشي لي بار دوبسيون ضروري باش Cocher. تسمع لي الدار. Vibration lors de l'appui sur les points bras. فيبراسيون بمجرد ما نحط يدي فوق نقطة غادي ليا فيبرور. Non coché. Mettre en majuscule le premier caractère de la phrase. Case à هادي cocher. نديرو Appuyez 2 fois pour الحرف cocher ou الأول décocher. بماجيسكيل، يعني أول حرف نكتبو غيكون ماجيسكيل أوتوماتيكمون. Non coché. Début des points braille à droite de l'écran. Case à cocher. ديبي دو Appuyez بوان deux fois غايد pour cocher ou أدغوات décocher. دو ليكرون، يعني نقلبو الأولى كتجي في اليسار غتولي في اليمين، الثانية كتجي في اليمين غتولي في اليمين، غنقلبو Non ديك. coché. Masquer le clavier lors de la saisie d'une nouvelle ligne dans un champ de texte. Ligne simple. Case à cocher. هادي Appuyez 2 fois pour cocher. ou مجرد décocher. ما ندوزو لسطر اخر باسباس غادي يتماسكا لينا الكلافيي. Non coché. Empêcher la rotation de l'écran lors de l'affichage du clavier. Case à هادي cocher. نعم Appuyez 2 fois pour هادي cocher ou décocher. الا بغيتي تحيد البيزاج ما يبقاش تكتب بيزاج، فهمتي؟ Accepter le point après l'arrêt de son survol dans un délai de. اكسبتي نو نديرو غوتور Objets spéciaux. صافي سالينا. À propos de. وكاينه ابروبو Appuyez 2 ده، fois pour activer. اذا نمشيو نجربوها. Écran d'accueil. نيرو Ah. ندخلو مثلا الميساج هي هادي. Swift Braille affiche le clavier français. ها دابا Talkback suspendu. غادي نسيسبوندي انا التوك باك. علاش؟ لان الكلافي المهم انا كنسيسبوندري التوك باك، غنقلب التليفون ديالي نردو بيزاج، غنقلبو Virgule. غنسمع فيها A. غنسمع في النقطة الأولى على اليسار ديالي، على اليسار ديالي لتحت في الوسط Virgule. غنسمع فيرغول. انا قالب التليفون ديالي الوسط لتحت في اليسار لتحت Apostrophe. غنسمع ابوستروف، نطلع للفوق يعني اولى الثانيه الثالثه، اولى في اليسار ديالي لتحت، ثانيه في اليسار لتحت عفوا الوسط، ثالثه في اليمين الوسط. انا قالب التليفون عفوا لتحت، انا قالب التليفون بيزاج. رابعه Arrobas. كاينه فوق على اليسار. خامسه Ce n'est pas un caractère braille. الوسط كاينه الوسط الفوق. Clavier des Sept. lettres majuscules françaises. ستة كاينه الفوق على اليمين، يعني نكتبو باء. خاص اللي بغى يستعمل هاد الكلافي بغا في الصراحه كتبغي الزربه. Capital B. احنا كتبنا بي. نكتبو السي. Arrobas. عفوا Arrobas. C. احنا كتبنا السي. اه خاص الواحد يكون كيزرب، يعني خاصو يكون
7 خفيف كيما تنقولوا. المهم نقلب تليفون او مود بورتري. بغيت نبدل اللغه اش ندير؟ نحط جوج سبعان الى فيبرا نهزهم، نعاود نحطهم الى ما فيبراش نجرب. Ce n'est pas un caractère braille. عفوا نحطهم، لا خصني نحطهم الوسط ديال الشاشه في مود بورتري. ها هو ما فيبراش. Clavier de saisie arabe. كلافي اراب. دابا نكتب الف ألف اولى، نكتب باء، باء نكتب فتحه، علامة الفتحة سكون، علامة السكون نعم، ضمه، علامة الشدة عفوا، همزة كاف كاف، همزة عفوا، كاف علامة الشدة عفوا، عفوا، علامة الشدة تاء مربوطة، تاء مربوطة Nouvelle ligne. علامة الضمة ضمه. خاص الواحد كيما قلت لكم كيزرب علامة Ce n'est pas un الرجوع. caractère braille. Ce n'est pas un caractère braille. ما عرفتش علاش ما بغاش يدير ليا لا. المهم هادو الحروف والحركات. اشنو بغيت الارقام. Clavier de chiffres. كلافيي دو شيفر تماما. كننزل كنقلب التليفون ديالي مود بورتري، كنجرب بالصباح كننزل ولا نطلع بحال حتى بجوج سبعان كما قلت لكم قبيله. فاش بدلنا اللغه قلبنا التليفون مود بورتري، حطينا جوج سبعان ونزلت انا من الفوق للتحت او نطلعو بحال. دابا نكتبو واحد، واحد انا كنقلب بيزاري باش نكتب. Coller. اثنان، اثنان عفوا، Ce n'est pas un caractère braille. ثلاثة، أربعة، أربعة خمسة، خمسة Coller. ستة، ستة Ce n'est pas un caractère braille. Ce n'est pas un caractère braille. ثمانية ثمانية. يعني إلا كان الحرف خاطئ أو تعطلتي فيه تيقولك سوني با ان كاركتير برايل، يعني ما كاينش هذا في البرايل. إذا نزل تاني بصبع أشهر Clavier de symbole mathématique. ماتيماتيك. نكتب ثانية ثالثة خمسة، زائد ثانية ثالثة ستة، عفوا ثانية ثالثة ستة، Clavier de symbole mathématique. ثالثة ستة، ناقص ناقص، ضرب ضرب، نقطة، نقطة فاصلة بثالثة، Ce n'est pas un caractère braille. Ce n'est pas un caractère braille. عفوا فاصلة بخمسة، Ce n'est pas un caractère braille. ثانية فاصلة عشرية فاصلة عشرية. نكتبو مثلا بغينا نكتبو عدد تحت، نكتبو Nouvelle ligne. Ce n'est pas un caractère. Ce n'est pas un caractère braille. Ce n'est pas un caractère braille. عفوا في العدد الكسري Ce n'est pas un caractère. Ce n'est pas un caractère braille. ما بغاش يعطينا. المهم مش مهم. Clavier de symboles spéciaux. سبيسيو الخاصة نكتبو Ce n'est pas un caractère braille. فاصلة نقطتان نقطتان، ثانية خمسة هي أو خمسة ثانية نقطتان ديال ديال Le clavier Swift Braille est actuellement. Ce n'est pas un caractère braille. الكلافي ديال البرايل تماسكات للأسف درت Toolbar غيتو. réactivé. Rechercher. Zone de motif. نعاود Swift Braille affiché. تولك Toolbar باك suspendu. طولك باك دابا سيسبوندرا دابا. A. فاش كنقلبوها كترجع فرونسي وكيرجع للحروف مثلا. Ce n'est pas un caractère. Clavier des lettres majuscules France. Clavier de chiffres. الشيفر هذا هو الأرقام. كنزل تتسمع الشيفر ونقلب بيزاج. 1 2
3. المهم هادشي اللي كاين الاخوان، هذا هو الشرح الاول. من بعد غنطرقوا كيفاش نسيبريمي. Supprimer le texte entier. دابا كنحطوا صبعنا الفوق، جي فوق تحت شويه من فوق الباف كيقول لك سيبريمي لو Supprimer le تكست. dernier mot. كنجليسيو حداه كنلقاو سيبريمي لو ديرنيير مو، كنهزو عليه Supprimer le texte entier. سيبريمي لو تكست، كنهزو صبعنا. بغينا نماسكيو الكلافي Le texte entier a été supprimé. لا عفوا Supprimer le dernier mot. سيبريمي لو ديرنيير مو، كنهزو كنحطو وكنضربو كليك وحده. مثلا نكتبو 1. Texte collé. 1 نحطو Supprimer le dernier mot. Le texte entier a été supprimé. نعم كنضربو كليك. بغينا نماسكيو الكلافي كنجي لوسط Le clavier Swift Braille est actuellement masqué. كنضرب دوبل كليك كيقول لي الكلافي ديال سويفت برايل تم حاليا ماسكي، يعني مشات. اذا هذا هو الشرح الاول. من بعد نطرقوا كيفاش نكولي، وشكرا. مجموعة تبادل معلومات تقنية. إذا أعجبكم الفيديو يمكنكم الضغط على الإعجاب مع كتابة التعليق أو التعقيب. كما يمكنكم الاشتراك بالضغط على الجرس ليصلكم الجديد.